دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ وشھال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت گیدی شاعری، نبشتہ ءُ رد ءُ بند آدینک مجلس ئیگ انت ءُ مہروانی چہ کیچ تربت ءَ بلوچستان اکیڈمی ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند آدینک ئیگ انت۔ چہ کیچ ءَ بلوچستان اکیڈمی ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند ءِ 2012 ءِ پنچمی گچین تاک ءِ شونگال ءَ بلوچستان اکیڈمی ءِ آدینک مجلس نبشتہ کنت کہ بلوچستان اکیڈمی ءِ تاکبند آدینک ءِ گچینی تاک ءِ تہا ما گیشتر ہما نکان زرتگ انت کہ آ بلوچی زبان ءُ لبزانک ءِ بنپد ءِ ارزشت ءَ دار انت۔ ما مارتگ وہدے یک نوکباہندے یا نوکدربرے بلوچی زبان ءُ لبزانک ءَ وانگا ایں، آ زانگ لوٹیت کہ بلوچی زبان چہ کجا بندات بیتگ یا بلوچی لبزانک ءِ گچینی رنگ ءُ دروشم چہ پیم ءَ۔ گڑا آئی ءَ بازیں کتابانی وانگ ءَ پد اے جستانی پسہ بگندئے برسیت، بلے ما جہد کتگ کہ وتی زبان ءُ لبزانک ءِ وانوکاں یک انچیں تاکبندے ءِ دروشم ءَ اے درائیں جستانی پسہ ءَ یکجاہ بدییں۔ اے آدینک ءِ گچینی تاک یک انچیں تاکبندے کہ بلوچی ءِ وانوکاں زبان ءُ لبزانک ءِ وانگ ءُ سرپد بوہگ ءَ کمک دات کنت۔ اگاں یک نوک دربرے وتی چکاسانی تیاری ءَ کنگا انت، گڑا آدینک ءِ گچینی تاک الم آئی ءَ را شریں کمک ءُ سرپدی یے دات کنت۔ آ چکاس تری ایف اے یا بی اے یا کہ ایم اے کمیشن لیول ءِ چکاس بہ بنت، ما بازیں پٹ ءُ لوٹ ءَ چہ پد اے نکان بازیں کتاب ءُ ماہتاکاں چہ پٹ ءُ لوٹ کتگ ءُ آدینک ءِ دروشم ءَ رد ءُ بند داتگ۔ اے جہد ءِ تہا بیت کنت کہ کمی گیشی یے بہ بیت، ما وتی واجہیں نبشتہ کارانی ہم منت ءَ گریں کہ آہانی کتاب ءُ نبشتانکانی کمک ءَ چہ اے جہد سرجم بوتگ۔ بنی آدم ءُ آئی ءِ راجدپتر ءِ چارگ ءُ تپاسگ ءَ گوں اے ہبر دیما کئیت کہ چہ کرناں بنی آدم زند ءِ ہر ساہت ءُ دمان ءَ، ہر روچ ءُ ماہ ءَ، ہر سال ءُ صدی ءَ ڈولدار، وش ءُ براہدار کنگ ءِ یک مدامی ءُ نمیرانیں جہدے ءَ دزگٹ انت۔ درشانی یا اظہار بنی آدم ءِ فطرت ءِ تہا ہوار انت، ہمے ہاترا آ وتی درشانی ءِ وڑ وڑیں رنگ ءُ داباناں مدامی دیما آرگ لوٹیت۔ ہما انت درشانی ءِ وڑ ءُ پیم گوں بنی آدم ءِ سنچ ءَ ہمگرنچ بیتگ، چہ ہما روچ ءَ آ وتی ڈکھ ءُ ویل ءُ وشی ءُ شاتکامیاناں براہداریں رنگ ءُ دروشماں گوں دیما آرگ ءِ وتی وسیں جہد ءَ گلائیش انت۔ درشانی ءِ رنگ ءُ دابانی تہا شاعری ءِ بستار نہ ایوکا گیشتر کوہنتر انت، بلکنا گیشتر مہکم تر ہم است انت۔ بنی آدم ءَ درشانی ءِ اے وسیلہ ءَ را گوں وتا، گوں وتی تب ءُ میل ءَ ہمگرنچ کنگ ءَ گوں وتی عہد ءُ عہد ءِ جنزی یا انفرادی ءُ ہواریں یا اجتماعی مارشت، رہبند، واہگ ءُ جبزگاناں براہداریں ءُ رد ءُ بندیں لبزانی دروشم ءَ بیان کتگ۔ اے پیمیں بنداتی درشان ءِ رنگ ءُ دروشم گیدی شاعری تہا گندگ بیت۔